سردار میروائی اعوان قیصراݨی تشریف گھن آوسن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے انتہائی قابل احترام بزرگو، میݙے بھراؤ، میݙے عزیزو، السلام علیکم۔ سب توں پہلے حافظ طیب صاحب دے اساں انتہائی ممنون ہیں، انہیں اتنا شاندار ہک جلسے دا انعقاد کیتے۔ اوندے بعد میں حضرت مولانا عمر فاروق تونسوی صاحب دا اساں انتہائی ممنون ہیں کہ انہیں جلسے وچ شرکت کیتی ہے اور انہیں پوری جماعت نے ساݙی حمایت دا اعلان کیتے۔ اساں ممنون ہیں مولانا صاحب دے۔ اے اٹھ کنے پہلے اے تاں آہدے ہن، اے ٹھپے مارݨ دا پروگرام بݨائی کھڑا ہے۔ اساں تہاکوں زبردستی چا کے آنا ہے، آئے ٻیٹھے ہیں سارے۔ تساں اپݨے محبتیں نال 4 گھنٹے کنے راج صاحب دا انتظار کریندے پئے وے، تہاکوں کوئی زبردستی ٻلہایا ڳئے؟ تونسہ دی عوام نے این اے 183 نے ہک ہفتہ پہلے اپݨے فیصلے دا اعلان کر ݙتے، پاکستان مسلم لیگ نون دے حق اچ۔ اے ساݙے مخالفین دے بیانات، انہاں دے الزامات، اے بوکھلاہٹ دی علامت ہن۔ اتھوں ثابت تھیندے کہ اساں الیکشن جیت ڳئے ہیں۔ مولوی صاحب نے میر گہرام دے اتے الزام لائے کہ فائرنگ کیتی ہے۔ او ہک شریف سردار دا شریف سردار زادہ پتر ہے۔ او تہاݙے آلی کار کوئی فسادی بارودی کائنی۔ باقی قیصراݨی سردار دی ہک اے وی خاصیت رہ ڳئی ہے، ٹھیک ہے، شرافت اپݨی ذات ہے، شریف ہیں، بندوق چلاوݨ ڄاݨدے ہیں۔ میں جوانی وچ اگر بندوق دے نال تیلی دا نشانہ چٹینا ہمی تے گہرام سوئی دا نشانہ چٹینا ہمی۔ واہ واہ۔ وے ترکی دمبک، ایجھاں کیڑھا گولیاں آن جے تیکوں نہیں لڳیا، اگر او مارے آ تاں۔ اے انہیں دی بوکھلاہٹ دی علامت ہے۔ او صرف اور صرف ہک سازش، کوئی پلان، کوئی ڈرامہ، کوئی شعبدہ بازی تیار کیتی ٻیٹھن الیکشن توں راہ فرار اختیار کرݨ واسطے۔ میں فسادی مولوی کوں میں اور خواجہ سراج صاحب کوں میں واضح طور تے اے پیغام ݙیوݨ چاہنداں کہ ایں پرامن الیکشن کوں خراب کرݨ دی کوشش نہ کرائے پئے۔ اگر اے چار پنج ݙینہہ وچ کوئی ڈرامہ کیتا ڳیا، میں اے زمین تہاݙے واسطے تنگ کر ݙیساں۔ قائد جمعیت، قائد پی ڈی ایم حضرت مولانا فضل الرحمان صاحب نے فرمایا کہ ایں فسادی جماعت کوں مشورہ ݙتا کہ تساں تخریب کاریں توں باز آ ونڄو، ورنہ اے زمین اتنی میں گرم کر ݙیساں، تساں بھسم تھی ویسو، جل ویسو۔ اور ایہا کجھ میں تہاکوں مولانا صاحب دے الفاظ وچ آہدا پیاں کہ ہݨ جوان ہو، مرد ہو، تے میدان وچ مقابلہ کرو۔ اے ڈرامے بازیاں، اے اوچھے ہتھکنڈے ہݨ تساں چھوڑ ݙیو۔ اے ہݨ ݙو ترے ݙینہہ بعد کوئی نواں ڈرامہ کرݨ والے ہن۔ میں وی تہاݙے انتظار وچ ہاں، کرو ڈرامہ، میں تہاکوں ولدا ݙیساں کیویں کریندا رہنا ڈرامہ۔ اگر میں اپݨے پیو دا میں پتر ہاں تے میں تہاکوں ݙیکھ سڳدوں تاں ٹردے کیویں پئے وے اتھاں۔ تہاݙا میں چلݨ محال کر ݙیساں۔ میݙی شرافت کوں تساں ایں نہ سمجھو کہ میں کجھ کر نہیں سڳدا۔ تساں میݙے اولاد دا ناں گھندے وے، تساں میݙے ووٹر کوں ہتھ لا ݙکھائے، میں تہاݙے ہتھ کپیساں۔ صدقے خیرات تے پلݨ والا مولوی، اپݨی اوقات وچ رہ۔ تیݙی اوقات نہیں سردارت نال متھا ݙیوݨ، کوہ سلیمان نال متھا ݙیوݨ، اپݨی اوقات وچ رہ۔ خواجہ سراج، تیکوں ایہو سہارا ملدا ہے۔ وݙا ایہو توں ہک فسادی مولوی دا سہارا ونڄ گھدے۔ او میکوں پتہ ہے جئیں تیں جتی کروڑ گھدے۔ خواجہ صاحب کوں پتہ ہا کہ میں الیکشن تے ہار ڳیاں، کیوں نہ اے خرچہ میں اتھوں مولوی کنے کڈھ گھدا۔ ساکوں ݙوہیں دا پتہ ہے۔ خواجہ صاحب کل ایں مولوی دے بارے آہدا، اے فسادی اور بارودی مولوی ہے۔ ایں دہشت گرد کوں میں ایں حلقے وچ نہ آوݨ ݙیساں۔ خواجہ صاحب کول قرآن چ او الفاظ ہن یا کائنا؟ اڄ او ہک شریف مولانا صاحب بݨ ڳئے۔ کیونکہ کوئی آہدن 3.5 کروڑ، کوئی آہدن 7 کروڑ۔ 7 کروڑ تے خواجہ صاحب کوں او فسادی، بارودی، او معزز اور شریف مولوی لڳ ڳئے۔ اور مولانا صاحب کوں، مولانا صاحب کل او کیا فرمیندے ہن کہ کیڑھا ضلع ہے، فلانا ضلع ہے کہ فلانا ضلع ہے۔ چلو مولوی تیکوں وی کٹھر ودی تھیا، خواجہ صاحب دے تیکوں وی پتہ لڳ ڳیوسے کیڑھا ضلع بݨایا سے۔ اے بوکھلاہٹ دے علامتاں ہن۔ اے اپݨی ہار تسلیم کر چکے ہن۔ اور میں تہاکوں پیشگی مبارکباد ݙیندا پیاں کہ سردار امجد کھوسہ پاکستان دے وچ سب توں زیادہ لیڈ نال کامیاب تھیندے پئن انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ اور اساں تہاݙے نال ہک وعدہ کریندے ہیں، گرماݨی صاحب کوں میں عرض کریساں، ساکوں مطالبات ݙسݨ دی ضرورت کائنی، ایں وسیب دے ہیں۔ اگر اکھیں نال ساکوں اے نہیں نظردا پئے اتھوں دے مسئلے مسائل، پچھے کنیں دے ݙوہیں ݙورے ہیں اساں۔ انشاءاللہ تعالیٰ جیڑھا ہک ساݙا وچوں گیپ آیا 10 سال دا، انشاءاللہ اساں سردار امجد خان اپݨے بزرگ دی قیادت وچ انشاءاللہ او گیپ دی کمی کوں پورا کرݨ دی کوشش کریسوں۔ اور انشاءاللہ تعالیٰ ترجیحی بنیادیں تے اساں تحصیل تونسہ دے مسائل حل کریسوں۔ اور ایں تحصیل کوں ضلع وی اساں ہی بݨاوݨا ہے۔ او مولوی تیکوں ݙسیسوں ضلع کیڑھا ہوندا رہندے مولوی۔ توں ذرا صبر تے کر، اڄ دا ݙینہہ تے ذرا صبر کر، کیوں اتنے اباہل ہیں؟ اساں ممنون ہیں تہاݙے سارے بھراویں دے کہ ساݙا تساں اتنی 1 وڄے the time آ، اڄ 4 وڄے تک انتظار کیتے۔ اڄ میں تہاݙے نال ٻہوں ڳالھیں کرݨا چاہندا ہامی۔ اڄ میݙی نیت ہئی کہ ایں غدار پارٹی دے اتے، ایں جیڑھی سازشی پارٹی ہے، ایندے میں کردار دے اتے، اے جیڑھا فتنہ خان جیڑھا ہے، جیڑھے یوتھیے کوں اپݨا مرشد مرشد آہدن، اڄ میں اوندا کردار واضح کرݨا چاہندا ہامی۔ لیکن 4-5 گھنٹے کے تساں بزرگ ٻیٹھے ہوئے تھے، اڄ میں تہاکوں زیادہ میں زحمت نہیں ݙیندا۔ انشاءاللہ اڳلے جلسے وچ میں تہاکوں، تیار رہوائے تساں یوتھیو، تساں تیار رہوائے پی ٹی I دے امیدوارو، تساں سݨائے اپݨے کردار، اپݨے خان دے کردار میݙی زبان کنے سݨائے، میں تہاکوں ݙسیساں کیڑھے کردار دا اے مالک ہے۔ ایندا کردار تاں میں 2018 وچ پہلے میں ݙسیا ہامی کہ اے کیڑھے کردار دا مالک ہے۔ اے ملک واسطے خیر خواہ نہ ہوسی، اے ملک دی تباہی دا باعث بݨسی۔ اساں وی فقیر لوگ ہیں، اوہو ثابت ہے ایں ملک کوں تباہ کیتے۔ انشاءاللہ تعالیٰ تہاݙے دعائیں دے نال، تہاݙی امداد دے نال انشاءاللہ تعالیٰ مولا ساکوں کامیاب کریسی اور تہاݙے محبتیں دا جواب انشاءاللہ محبتیں نال ݙیسوں۔ مہربانی۔